Vardı. Hani programda gerek kalmadı. Gece boyu çünkü hiç olmadı. Güzel. Yani orucu kat stabil şimdi. Şimdilik stabil. これが最後と決めました。あいつは言った。涙よりも早くあのね。 Kapı önlerinde inmeyin. Boşluklara doğru ilerleyiniz. 저는 조명이 좀 단조롭다고 생각하지 않으세요? 일하는 척 할 거면 침이라도 좀 닦아. 증강한 컨디션은 좀 어때? 그걸 이 사장한테 달렸죠. العريقة شفتوها؟ هاي شنو؟ دجاج. يوم طيب. هلو بنات، شلونكم؟ بس ردت اسوي لكم update على الكتاب اللي بديت اقراه، The Library of Shadows مال ريتشل مورف. تقريبا قريت 4 chapter ات، يعني اول 4 chapter ات، واتوقع القصة كلش تبينت، يعني خصوصا انه يعني ال cover خرب القصة شوي، وانا هسه افهمكم ليش. الكتاب يحكي عن بطلتنا استي اللي ابوها توفى من لما كانت صغيرة، فقضت حياتها شلون تتنقل من مكان لمكان هي وامها، وفجأة تجيها رسالة من المدرسة الثانوية اللي ابوها كان يدرس بيها لما كان هو صغير، تقدم لها شلون scholarship على مود تجي تكمل تعليمها بهاي المدرسة. المدرسة طبعا من هذني المدارس تعرفون اللي كلش dark academia، شلون The Secret History، كلش خريفية و it's private وغالية ومن هذا النوع من المدارس. فلما تروح لهاي المدرسة تقعد بنفس الغرفة اللي أبوها كان قاعد بيها، وتكتشف هذا المفتاح اللي تكتشف هذا المفتاح. هسه هذا المفتاح يجيها فجأة يطلع لها هذا ال hot guy، يطلع لها فجأة بطلنا اللي هو أتوقع ال cover خرب القصة شوي، لأنه كما تشوفون هو نص شفاف، فأني أتوقع أول ما طلع قلت عرفت إنه هو ميت وهو شبح. أتوقع يعني هي هاي الشغلة ال cover خرب القصة شوي، لأن المفروض أنتم يعني شوي شوي تكتشفون هذا الشيء عن طريق القصة، بس هو ال cover مال الكتاب already خرب القصة علينا. بس يطلع لها ويقول لها انه ان هذا المفتاح اللي انت لقيتيه ومفتاح ابوك ومدري شنو، وهذا المفتاح انه يفتح بوابة مكتبة خاصة موجودة بهي هاي المدرسة. نقنعها بطريقة من الطرق انه على مود يدخلون اللي هي هاي المكتبة، وهي طبعا لانه هي اول يوم الها بعد هي وما ادري شنو، وكلش هو يكون حلو وجميل وتكون مبهرة، يعني مبهورة بشكله، فتوافق تروح وياه، كأنها يعني she was very real for that يعني. فيدخلون هناك وهو فجأة يبوق كتاب موجود بهاي المكتبة ويخونها ويتركها يعني. وحدها هناك بالمكتبة، وتكتشف وجودها المديرة مال المدرسة. هي ممنوع أحد يدخل هي هاي المكتبة. فيعني حاليا وصلت هنا أني بالقصة. أحب هاي النوع اللي يعني القصص اللي الأبطال يكرهون بعض. فأوستي was going to kill ماتيو، هو اسمه ماتيو البطل، فيعني already اكو عداوة وكره بيناتهم. I like that، يعني تعرفون أموت على ال toxicity. بس الكتاب يعني بسيط ولطيف، يعني it's not complicated، مو مثل لابفونا يعني سوى عندي كآبة. فأتوقع راح أكمله وأقول لكم إيش راح يصير. 胴体まで真っ二つにされちまったんだ。遺族から供養してくれと持ち込まれたんだが、正直俺じゃどうにもできん。同門の中だろう。なんとかしてくれねえか、オズワルド。引き受けまし。ما يروح يشم ريحة الأكل وتوه مزوح انه وجوعان. بارز لي بايركس كبرى والجو كله دجاج واجبان والقراط نعرفها. انه ابوك جاي يبي اجر البيوت. 青を倒したからといって終わりじゃない。この先の人生の方が長いんだ。仕事か。酒が飲める仕事がいいですね。お前ソウルだろ。それ嘘か。フリーレン、君のこの先の人生は僕たちには想像もできない。忘れたことはないよ。ずっとダンスから邪悪なオーラが出ていたからね。なんかごめん。適当に納屋にでも放り込んでおいてくれてよかったのに。そうはいかないよ。